ህዝብ ትግራይ ዋላ ናይ ኢትዮጵያ ትበሃል ሃገር መስራት እንተኾነ ኣብ ተደጋጋሚ ህዝብ ትግራይ ኣብ ሪሲቪንግ ኢንድ aftom ናይ ቆሉ ብርክት ዝበሉ ታሪኻዊ አጋጣሚታት ምንባሮም ዝከሪዩ ከም ተስተዋለ በደርግ ዝተጀመረ ይሆነ ወይ በሚልክ ዝተጀመረ ይሆነ ወይ በአብይ አህመድ እውን ዝተጀመረ ይሆነ ከም ተስተዋለ ሁሉ አይነት አዲስ አበባ ስልጣን ዝሓዘ ኃይሊ ትግራይ ከንበርከኹ ስልጣን ይከደላል ይኽእልን ዝብል እምነት ሒዙ ህዝብና ከም ህዝቢ ከጽንት ብዙሕ ጻዕር ዝገበረሉ ሁነታት ምህላው ግምት እቲና እትሕዘለናሉ ሁነታት እቲ ኣብ ህዝብና ዝተፈጠረ ጆኖሳይድ ዘይድገመሉ ህዝብና ከም ህዝቢ ከጽንቱ ከም ብሔር ከጥፉ ዝገበርዎ መንቀሳቀስ ፈሽልና ህልውናና ኣብ ዘተኣማምን መሰረት ክነረጋግጽ ዘሃለና ስራሕ ክንሰርሐለና ትንውስኖ ወሳነ ዝኾነ ይኹን ውሳነ ከምቲ መጨረሻ ዶክተር ሙልጌታ ዝበሎ بشكلان وسنة وسنة زي كونس عفلت التمسرته أبناء حزبنا بحقن دليت التمسرته وسنة خنوس تداخلنا تنوسنا وسنة at the very least لنا بهرة تجراي ميتو تيزر رجاج سخون خلاله بتاريخ يكون ببهلي كم تزرعي أو حلب أفت زرع أوزس معذنا ولا أو مولو أفريقيا كوني خلين فات أمولو أوروبا نتوانه كم هزو تجراي بتاريخه ببهلو بقوانقو بسنة لبونو نهاجرنا تمشوا زغنا هزو اللي بيلي أمنا personally فخلوت كوابتات إثيوبيا زنبر هزمي ولا بعلى إثيوبيا artificial construct غير خاطو وسيرها naturally statehood زغيرة هزو انترلي كم هزو تجراي هززي question نايم قوار دليتي ولان هزو تجراي نهاجرنا بقول historical cultural political مخنياتات له linguistic مخنياتات له psychological make up ونقمتها كم هزو تجراي نزي عشان تكون الهزوي قالوا إلنا أين أمن سلام أنت أنا عاوز حزة لما قلتات هزو تجراي توصل يوصل مثل عرس السنة the broadest possible right هذا هزوي حزنا سقبنا خنقالس سقبنا زويلنا قرط راح توسنا كبر رجفت هذا تقراي مثل عرسو سان وهرجاجس اللون تبهل بزح جزء يفطر confusion ريفرندمن مثل عرسو سانن حدن ياون غير خاناي موساد تسغاغي اراد الاسل زلي مثل عرسو سانه منغستات زي فقدو منغست فقدو يفقدو عالم تفطروا حق تفطروا مثل غيرو زقبلو ناي حدا حزبي ناي حدا جروب ناي حدا جوجله بس هاجرنا يمخان تس عرسنا يمم محدار انتس بناي وعلو منقد فالو بزغونه منقد ناي مخان دليتو زرغبصلو تفطروي بحرياوي مسلي سونا ኢትዮጵያ ህገ መንግስት ተቀዳይዱ ተወድቅ ትግራይ አርሰና ይምምሕዳር ሀገርና ይምምስራት خالي من قدين وعلونا يمودا مسلو 100% ترغاقس تخوينو ازي بعالم درجه يونيفرسالي افلطو درخبه مسل عرس وسانه زبال كرغاقس خلالو سو اوشت مسل عرس وسانه حدا تفطرو مسليو ناي منغستات سناي ديليت زوسن مسل سلازي هونه ابي دكتور مولغيتا زولو صبو نغرالو ابي زفرسا عدي السو زفرسا حق منغست سلازفرسو افريس ويمو تنتنا لنا سيلنا بنخدلو ساعات ابي هم دليتو كعندر زغبر سرح طرحنا هم سرحنا هزو تግራይ نحق منغستي واغا خفيلي نمثل عرس وسانو خفيلي لعلو كله ኢትዮጵያ ام مسرات على بصحت زلو ህዝቢ تግራይ سو حدا سمص 4 كيلو استقمطو ኢትዮጵያ كفرس ስለዝበለ سمعنا نوتنلو ምክንያት كلنا يخلن توانا ناتنا ናይ ተቃውሞ መሰረት ኮን ዝግቦ ከም ህዝቢ መሰል ዓርሶ ወሳነና ዝጻባ ዓርሰና ናይ ምሕዳር ይኹን መንግስት ናይ መስራት ይኹን ሃገር ናይ ምዃን ይኹን ብዝኾነ መንገዲ ንባዕልና ናይ ምውዳብ መሰልና ሓደጋ ዝወደቀ ካይዳ ስለ ዝኾነ ጥራሕና ክንቃወሞን ክንቃለሶን ዝግበአና ሶ ተፈጥሮው መሰልዩ እንትበሃል ናይ መንግስታት ድሌት ብናይ ሕገ መንግስታት ምንባርን ዘይምንባርን ዘይውሰን ሕገ መንግስታት ሪኮግናይዝ ተገይሮም እሞ ብኡ ደረጃ ተተቀቢሎሞ ጽቡቅ ተዘይቅበልዎውን ተፈጥሮዊ ዝኾነ universally accepted by مثل سلازغوني it is the broadest possible مثل زبال عرس محدرة
برودست عمت السفيح زبها مثل عرس وساني أوشتو هاجرنا تلو أوشتو أوتونومي ريجنال أوتونومي ملو أوشتو نكونفدريشن بوقع كجورة كاز خيل خونه يكون أرينجمنت في التاريخ تدليها أناركيك بزخونه من قدي نوع الخاك تودو لغنتها ونمفتار توسين خاكم هزوي عرس وسانة نزين كل أكوميدي تقبل مسالي توني مثل عرس وسانة نايرف دم تسبي وترجو من هنا نرد كين هلو سجات لنا بوز حق زي intellectual discourse أو فلتة كم ملقيت هذا ولا فلتة أو تلتان استمسرته نقرأت أو كده محس أو جروحات ندهو لغنتات بتعمل سلذة مزين بزعبة مثل عرس وسانة نتزارو تلنا حجرنتونا وش تقولي سلف governmentونا وش تقولي هنا يكون حدا حزبين وعلو كودول وزداليو من قدي مولو بمولو full exercise of self government يكون independence يكون كرجع جزء مثل مخانو كرد أخلاق لو أنا هو تاريخ برنامج حزب نتقونه مثل عرس وسانة مثل خالي فريزي زقلت مثل عرس independence built in you ناي مثل عرس وسانة حدا component تابعها تخرج نجبر الله إحنا هون كم منقستي مثل عرس وسانة من تأنا تخرج نجبر بس هذا discussion زيها دكتور ملقيتان عدو زكالس مخان فلت يعني هزو تقرأي كم زكالس فلت يعني شو أصفان هزو تقرأي كم زكالس فلت يعني كلنا هزونا ناتقالسنا سالينا يتقرأي اللونا حدا ويم كاب خالي أنجل توجسنا إذا خونا اللو زي الحسابات نقرأ ولا مخنيات كاب تقال هاي سايدنتنا بحدا ويم بخالي من قدي زغ النسوة نقر الليل أمن سوناي سلستينا حسابات أفتنا نقول زلنا قال سي مولو ريفلكتر كون تهينو بمولو خرجا تهينو تي شتو ذا حزنا يكايدا ناي خلنا قال سي كم عبي يقوم نقر وسدو نزل من رجع زخلنا نعدل فترة نقوم كله كم حوحات كم نسلطان زلنا حنا بارتي نصانت إلو وجري يجبو نزل كم بارتي كل سنة زقبنا نقر كل كم زغلي أمن كم حدا بارتي ويانا ويبايتونا عاوز قد دايز حزوا مرقص كلهم كم زغل أمني كم من قستي عاوز ساعات سنة تخرج نجور الوانا مخني الرايت لزوانه تفتروا مسلس لزوانه لعل كله جنتهم كلهم نولهم ممارق استاد بس دكتور ملقيت هذا أروه تسكيتاتشو سفاز أروه ممارق استاد أوشتو زحازة universally accepted زوانه universal تقبلنا سرقة مسلس لزوانه سلوزي جمن قص فقدلنا توكاش مكروه يتقبلنا بزي قدس عرس وساننا كنا الرجاجسنا كله خلنا تنتف and of course استمع من قد ميتي مثل عرس وساننا يمرقات لزغنا ناي الناس أنت دليت زلو حزبنا ناي الناس زلو حزبنا بزن بلو زي الرجاجس حس حتى حوات أبي دوي زلت غينو حوات بتحق من قسم مسألة الغدو يا رتا لا تكليك اليوم زي تطبنا يكونن بس يسمع لنا هو سمع له غزل يسمع ده لي غزل هو بوليس كان يركب يسمع له هذه حنت زي اوكي هو حنت زي تنكفوا بداي ريفرندم المسألة عرس وسانن كونفيوز ناتجا ولا سلازقرب زصاوي ترجم سلازواو كفتر الكونفيوجن له ريفرندم
መሰል ዓርሶ ወሳነና ካብ ንረጋግፀሎም መንገድታት ሓደ ከም ትጌታቸው ዝለው ነገር በኃይል ነፃነትና ክንረጋግፅ ንኽእል ኢና በኃይል ተረጋግፀ ነፃነት ኮስትሊ ንነዊሕ ግዜ ናይ ሪኮግኒሽን ሕቶ ኣብ ሰንፈላል ክሕድረካ ዝኽእል ከምቲ ዘረሰናይ ዝገልጾ ዝነበረ አንተወይ ትግራይ ድሕሪ ዝኩሉ ቃልሲ ድሕሪ ዝኩሉ መስዋዕትነት ድሕሪ ዝኩሉ ብዝተወደበ መንገዲ ከም ብሄር ክጸድነት ዝተገበረ ፈተነ ዝተገበረ ወፍርታት ክህሎ ዝኽእል ሃገር እንተወሓደ ናይ ኤርትራ ዓይነት ሃገር ክኸውን ከም ዘይብሉ ክንረዳዳ ኣለና ክህሎና ዝኽእል ሃገር ብናይ ህዝቢ ድሌት ተመስረተ ሃገር ክኸውን ክእል ኣለዎ ዝብል ዘቕረቦ ሓሳብ ነይሩ ስለዚ ሪፈረንደም ምግባርና ናይ መሰል ዓርሶ ወሳነ ናይ ህዝቢ ድሌት ናይ ህዝቢ ባህጊ ኣብ ጽኑዕ መሰረት ኣቐሚጥና እቲ ህዝቢ ዝመርጾ መንግስቲ ህዝቢ ዝወርጾ ስታተስ ሙሉእ ብሙሉእ ተግባራዊ ንገብረሉ ናተይ እምነት ፐርሰናል እምነተይ ነፃነት ክመርጽ ዝብለኒ እዚ ምርጫ ግን عن ديكتات زغورو يولون كمتا استوالت حزبنا رصو زي يقبل مريحنت كله يقلب انا كم تزرع يقولوا مس حزب يدو كل مالتي صوت بناتنا امنت مثل عرسو سنه 100 ب100 كلن بهجتات كلن انترست استغارو كرغاغ زغل مثل مخانو تمراص يغورو زول ነገር ለና ስለዚህ እዚ ናዚ ከተነረጋግጽ ተቆይና በኃይል ዋላ ንውድ ልዕድታለው ፈልጦ ሪፈረንደም ምግባር necessarily أبي زي قبول يخل necessarily إساياس أفورد زي قبول يخل لا يقبلون تواننا تخرجنا عالم تقبلنا كل وزخ الريفرندم غيرنا حزبنا زمرص أتغراي كون نغورو لخنتات كنفتر لنا زول كنري لنا سوست سبستانتيف تبهال مثل عرسو سنه نبلو في بروسيجر جن ultimately كافتم بروسيجرز حاديو ريفرندم وي popular flip side غيرها ናይ ህዝቡ ሰነ ናይ ህዝቡ ባህግን ተረጋግጽሉ ሁነታት ፍጠረሎ በወገና ተሕዝን ጎሮ ዘለና መኸተ ባህሪኡ እንታይ እዩ ኢልና ተጀምርና ብፍላይ ድሕሪ 2018 ዶክተር ጌታቸው ዘልዕሎ ዝነበረ ናይ ፖለቲካል ሕስቦ ፕሮጀክት ምስ አብይ ዝወጠኑ ፕሮጀክት ከም ዝመጽእ ምስተረዳእና ብወገን መንግስቲ ትግራይ ይኹን ብወገን ሕወሓት دايلما نيرو قطتا بريك غيرنا زمصاي مصايلنا كنوج نخلو عدل مهالو ግን ኣብ ኢትዮጵያ كله ዝخلو ጸጋታት ሕገ መንግስቲ ሳልቬጅ ክግበረሉ ግበር ዝخلሉ ሁነታት ጸንቂቕና ከይተጠቀምና ናብኹ ዓይነት ነገራት ባሃበት ተርኸ ክንኣትወሉ ክእል ዕድል ዝገደጽ ተዘይ ኮይኑ ትነምጾ ለና ናይ ህዝብ ትግራይ ባህግና ስራሕ ከረጋግጽ ይኽእል ዝብል ነገር ስለዝነበረ تناي مجمع حتونا first order of business مثل عرس وساننا بتوشع زقل لنا self government right ناو حدقا كودق عين دلن نازي نمكل خال كل مسؤولات نكفرينا إلا مدلواتنا جميرنا تشعوا هذا حسبنا من نجارات حدا يحمق يسبق أو تحزل له بوليتيكا وخناتات غافت مع أخلاق من قصة زبهن استند سألت قنا عالم كم هاجر زي فلتا يحمق يسبق جن تكبر ناي state function تواسع ديفاكتو زبال مالتي ديفاكتو ستيت كوني الهاوسان يلا ديفاكتو ستيت كوني الهام ممارس يلا اتفاكت طرح زوسنو ነገር ይሆን ማለት ነው ስለዚህ በደረጃ ኢንስቲትዩሽን ስራ ነቀረጽ ትግራይ መጻኢ ትግራይ ታይክት መስለለው አዝብል አው ሕቁፊ እቲ ዝነበርናለና ኢትዮጵያ ኮንቴክስት ኮይና ግን ድማ ዘይተርፍ ጎንጽ ምህላው አረጋግጽና ከም አይነት ትግራይ እንፈጥር ናይ ፖሊሲ ሆን ናይ ገል ዓቅመና فكرنا جبرنا ناو حاشة درجة نوصح جبرنا يلا of course جزير كيولنا بتزقبق درجة بوانا نتكلم تدريت نازنا ورا تقرأي كم دي فاكتو ستيت recognition ولا يهلوا جن تما أغلى من قست خطوا لنا ورا عم تأسي كايدا لنا institutions زلوا تقوارا ونقوار دما ناي resistance مرس أو نزجورة تقرأي نارجع جدنا ስለዚህ አይንም በርካኸን ዝብል መሰል ዓርሶ ሳና ሕሊፍና ይንህብ ዝብል ሕገ መንግስት ሃበና ዝተቃለስናሉ መሰል ሕሊፍና ይንህብ ዝብል አቋሚና ሒዝና ተንቀሳቀስና ማለት እዩ ስለዚህ ብዙ ሬዚስታንስ መነሳትፍና ዝብል حزون نابزا مدرخ زي أمورسكم أبزار استانسيا دكتور ملقيتا يساتفلو أبزار استانسيا قتاچو سفا يساتفلو أبزار استانسيا قتاچو ردا يساتفلو كلهم أبز مدرخ زلهم
جانو بموالهم ريزيستانس ساتفوا لهم مخته تግራይ كله جامهم تواصل لهم اذا مالت حد عينت حساب حد عينت الراداد او ነገራት لنا مالت زي كون يخل عب ربحن هلونان بهجن حزب تግራይ مرغغاص ግን كلنا حدا بوزيشن كلنا ናይ ግድን اذا مالت دكتور مولጌታ بزعባ ኢትዮጵያ ስዕድልና ሃብ ዝብል ሓሳብ ዘቕርበሉ ዝነበረ ሰዓት in terms of ናይ ትግራይ ባህግን ኢንተረስት ንኽሪኦ ዝፍትን እዩ in terms of ንትግራይ ከምፀላ ዝኽእል ሸኽሚ ክትንትኖ ዝፍትን እዩ in terms of ንትግራይ ክፈጥረላ ዝኽእል ዝገደደ ሽግር ዝገደደ ጸልማት እዩ ሓስብትን እዩ at the same time ጌታቸው ሰፋ ናይ ሃገር ምዃን ድሌት ዝገብረሉ ንህዝቢ ትግራይ ብዘሎ ኢንተረስት እዩ ነይሩ ስለዚ ቃልስና አበረኻ ሓንቲ ኤግዛምፕል ክነግረኩም ካሚቲ ተጋደልቲ I'm taking the liberty ثمانية ከባቢ ብዛዕባ ነፃነት ትግራይ ክነረጋግፀልና ኢሎም ዝጋደለሉ ዓሰርተ ቅድስት ሃገር ኢትዮጵያ ዝብሉ ክህሉ ይኽእሉ እዮም ዓሰርተ እኳ ኣይመልኡን ሓሙሽተ ክኾኑ ይኽእሉ እዮም ዓሰርተ ሓሙሽተ ወይ ኮንፌዴሬሽን ወይ ፌዴሬሽን ኢሎም ዝኣምኑ ክህሉ ይኽእሉ እዮም ከም መንግስቲ 87 ጋዲለ 27 የሊን ዝብል ተሓሳስባ ዲኻ ትኽተል ወይስ ሕድ ናይ ትግራይ ዓቕሚ ህሉና ተጋሩ ከም ብሄር ውሑስ ምግባር ኢኻ ትጥቀመሉ so it's ናይ principle issue ጥራሕ ይኮነ ናይ pragmatism መሰረቱን ከም ዘሎ ክንርዳእ ንኽእል ኣለና ኣነ ኢትዮጵያ ክትድሕነለዋ ዝብል ዘሎም ብርክት ዝበሉ ወገናት ከም ዘሎ ዲስካውንት ክግበር ይደል ፍረስቲ ኢትዮጵያ ኮይና ክንራው እንድሌት ይብለኝ ኣነ ብናተ እምነት ኢንፋክት ብናይ መንግስትና እምነት ኣብይን ብጾቱን ኢትዮጵያ ናይ ምፍራስ ስራሕ ወሳን ብዝኾኑ መልክዑ ወዲኦም እዮም ዝብል እምነት ኣለኒ አሳፎ አፈወርቅ ዝኣክል ዕድመ ልክዑ ካልእ ስራሕ ዘይብሉ his entire life his only vocation ሃገር ምፍራስ ዝኾነ ሰብኣይ ተዓዲሙ ህዝቢ ከጽንት ህዝቢ ከጥፍእ ከብርስ ምስ ዓደምኻ ሃገር ክትድሕን ኢልካ ኤክስፔክት ምግባር ብናተ እምነት ፉሊሽ ምዃኑ ይርዳእ ግን ዲስካውንት ክንገብሮ ይንኽእልን ስለዚ ኣብ ንገብሮ ምንቅስቓስ ትግራይ መንግስቲ ትግራይ የስ ሃገር ዝደሊ ሓይል ኣሎ ሃገር ዝደሊ ባህጉ ክረጋገጽ ተኾይኑ ስሩ 100% ተረጋገጸ መሰል ዓርሶ ወሳኒ ክረጋገጽ ግቦ ዝለውነት ኣለና መንግስቲ ከበር ዝብል ኣሎ ሕገ መንግስቲ ከበር ስለዘይ ተኸበረ ወጽየ ዝብል ኢትዮጵያ ዝኾነ ጽገናዊ መንገዲ ክትድሕን ትኽእል እያ ዝኣምን ሰብ ኣሎ ናቱን አስፒሬሽን ክነረጋግጽ ተኾይና 100% ናይ መሰል ዓርሶ ወሳኒ መሰል ክረጋገጽ ክእል ኣሎ ቅድስት ሃገር ኢትዮጵያ ዝብል ኣብ ገገሊ ቤተክርስትያናት ቅድሚ ሕዚ ይሰምዕ ነይረ ሕዚ ብዙሕ ይሰምዕን ግን ከምኡ ዓይነት እምነት ዘለዎም ሰባት እውን ተልዮም ናቶም ድሌት ተቐባልነት ይህልዎ ዶ ይህልዎን ዝብል ውሳነ ኤሰንሻሊ መሰል ዓርሶ ውሳነ 100% ብምርግጋፅን ኤክሰርሳይዝ ብምግባር ጥራሕ ክረጋገጽ ዝኽእል ዝብል ነገር ምውሳድ ጽቡቕ እዩ ከም መንግስቲ ነዚ ኩሉ ሒዝና ክንቃለስ ግድን እዩ ነይሩ ንቃለሱን ኣለና ከም ፓርቲ ፖዚሽንና ኣነፅሩ ክንበሃል ግድን እዩ ዝብል እምነት ኣለኒ ናይ ፓርቲ ፖዚሽን በብግዚኡ ኢቮልቭ እናገበረ ዝመፀ እዩ ከምቲ ኣነ ሓደ ምልክታት ዘርእኩም ዘለኹ ፓርቲ ሪቪው ክገብር እዩ ኣብዚ ናይ ሕዚ ኩነታት ኢንፋክት ቅድሚ እቲ ኩናት ኣብ ዝገበርናዮ ሪቪው ወታደራዊ ዶክትሪን ሓድሽ ናይ ሰላምን ድህነትን ዶክትሪን ወፅና ነርና ከም ዝበልክዎ ኣብ ግዜ ርኪብና ብዙሕ ጉድኣት ወፂሑ ግን ሽዑ ዝነበረና አንደርስታንዲንግ በቲ ናይ ማዕርነታዊ ሓድነት ዝበሃል ናይ ቀደመት ተሓሳስባ ክትቅፅል ትኽእል ኢትዮጵያ ንናይ ህዝቢ ትግራይ ረብሓ ምርግጋጽ ናይ ባዕላ ችግር ክህልዋ ይኽእል እዩ ዝብል አንደርስታንዲንግ ወፂዕና ነርና ስለዚ ነዚ ብግምት ዘእተወ ናይ ግድን ከም ዝኾነ ንርዳእ ኢና ሕዚ ብናተ እምነት ኢንፋክት በቲ ሊደርሺፕ አንደርስታንዲንግ ኣልቲሜትሊ ሪፈረንደም ክግበር ተኾይኑ ኣብቲ ምርጫ ክቐርቡ ዝኽእሉ very likely ክልተ መማረፅታት እዮም ክኾኑ ሃገር ናይ ምዃንን ብዝኾነ ሶርት ኦፍ ናይ ኮንፌደራል ኣሬንጅመንት ምስ ኢትዮጵያ ናይ ምቕፃልን ክኸውን ዝኽእል ሶ እሱ ከምቲ ፈረንጅ ዝብልዎ ዊል ክሮስ ዘ ብሪጅ ወን ካም ቱ ኢት ግን ምስ በፃሕና ክንርአና ምክንያቱም እቲ ፕሮሰስ ሃገር ናይ ምዃን ፕሮሰስ እውን ሲል ኦቨርናይት ዝመፅእ ስለዘይኮነ ከምቲ ዝተባሃለ ብዙሓት ሃገራት ናይ ባዕሎም ጂኦፖለቲክ ኢንተረስት ስለዘለዎም ገገሊኡ ስደተኛ ከይመፀን ኢሉ ስለዝፈርሕ
قالوا مس إثيوبيا تبهال ستيت ዝኾነ ይኹን ሴንቲሜንታል አታችመንት ስለዘለዎ ገገሊው በሓደን በኻሊእ መንገዲ ዝዓዲ ክትፈርስ ዘይደሊ ብቕንዕና እውን ተኾነ ብዙሕ ስለዘሎ እዚ ጉዳይ እዚ how it will play itself out ብኸይድ ንሪኦ ኮይኑ በዋናነት ግን ኣብዚ ሕዚ ሰዓት ሰራዊት ትግራይ ይኹን መንግስቲ ትግራይ ህዝቢ ትግራይ ዋና ትኹረት ገይሩ ክንቀሳቐሰሉ ዝግባእ ሃገራዊ ድሌት ዘለዎ ይኹን ካልእ ድሌት ዘለዎ መሰል ዓርሲ ወሳነና 100% ዝረጋገፀሉ ኩነታት ናይ ሪያላይዝ ናይ ምግባር ጉዳይ ክኾን ኣለዎ ዝብል እምነት ኣለና by the way ከም መንግስቲ ህዝቢ ወሳነ ማለት ግድን እዩ ህዝቢ ክውስን ዝግብኦ ንሕና ናይ ባዕልና ድሌት ክህልወና ይኽእል እዩ እዛ ኣነ ቀልጢፍና ሃገር ተንኸውን ዝብል እምነት ክህልወና ይኽእል እዩ ጌጋይ ናተይ ናይ ሃገርነት ድሌት ultimately ብናይ ህዝቢ ውሳነ እስካዕ ዘይተረጋገፀ ብናይ ሓደ ሰብ ድሌት ወይ ብናይ ሓደ ፓርቲ ድሌት ዝጣየሽ ሃገር ከምቲ ጎረባብትና ኤርትራውያን ንሪኦ ዘለና ዶክተር ሙልጌታውን ከም ሓደ ናይ ስጋት ነጥብ ዘቕርቦ ዝነበረ ብናይ ሓደ ሰብ ድሌት ወይ ብናይ ሓደ ፓርቲ ድሌት ዝተመስረተ ሃገር ኣበይ ከም ዝበፅሐ እታ ከምቲ ዘርኣይ ኣብ ዓደወይ ዘልዕሎ ዝነበረ ድሕሪ ሕዚ ሃገር ክትፍጠር ተኮይና ክትፍጠር እውን እያ ultimately ዝብል እምነት ኣለኒ ሶሪ ተሃገር ካብ ኤርትራ መነፃፀርና ክኾን ይብሉ ነውሪ ይርደኒ at the very least ግን ህዝቢ ትግራይ ንዝኸፈሎ ዋጋ ዝምጥን ውፅኢት ክረክብ ዝኽእለሉ ኩነታት እንሰርሕ ኣለና እዚ ብውሕሉል መንገዲ ክምራሕ ኣለዎ ዝብል ትክክል እዩ ዶክተር ሙልጌታ ገገሊኡ ይሰምዐኽዎ ነይረ ሓንቲ ክዛረብ ተቋሪጡ ስለ ዝነበረ ሓንቲ ክዛረብ ዝሰምዐኽዎ ነገር ኣድቫይዘሪ ካውንስል የድሊ ዋን ኦፍ ዘ ስትራክቸርስ ንሓስቦ ዘለና ኣብ ናይ ዲፕሎማሲ ዓንተወይ ኣምባሳደር ብርሃነ ይልዕል ነይሩ ኣምባሳደር ፍሳሐ ይልዕል ነይሩ ኩሉ ዓቕሚ ክንጥቀም ኣለና እቶም ዘለው ማሕበራት ክንፈጥሮም ንፍትን ዘለና ማሕበራት ከም ትራንስሚሽን ቤልት ኮይኖም ዲያስፖራና ብዛዕባ ትግራይ ዘሎ ሓሳብ ናትና ዲሲሽን ኢንፎርም ዝገብርሎ ኣብቲ ናይ ዲሲሽን ሜኪንግ ፕሮሰስ እውን ሰብስታንቲቭ ታራ ክፃወት ዝኽእለሉ ኩነታት ክንፈጥር ንኽእል ኣለና ናይ ትግራይ ዓቕሚ ሳንቲ መዋፅኡ ብዝብል ጥራሕ ክውሰን ይብሉ ናይ ትግራይ ዓቕሚ ሰልፍ ግበሩ ብዝብል ጥራሕ ክውሰን ይብሉ ወይ ናይ ትግራይ ዓቕሚ ናይ መፅናዕቲ ፅሑፋት ተቕርቡ ብዝብል ጥራሕ ክውሰን ይብሉን ዝብል እምነት ኣለና ኢንፋክት ሓደ ኣብቲ ስትራክቸር ናይ ኔጎሽሽንስ ናይ ሰላም ዕድል ተልዩ ከም ሓደ ናሓስቦ ማለት እዩ ካብ ኔጎሽሽን ቲም ወተወፃኢ ኣድቫይዘሪ ካውንስል ክህልወና ኣለዎ ኣድቫይዘሪ ካውንስል ሎካል ቻፕተርስ ክህልዎ ኣለዎም ናይ ደገ ቻፕተርስ ክህልዎ ኣለዎም ኢንፋክት ኣብዚ ጉዳይ እዚ ጂኤስቲኤስ ብጣዕሚ ሲሪየስሊ ኢንቮልቭድ እዮም ብዙሕ ማቴሪያልስን ፕሮዲስ ይገብሩ ኣለዉ ብዙሓት ተጋሩ ኣብዚ ጉዳይ እዚ ብጣዕሚ ይሳተፉ ኣለዉ እሱ ከመይ ጌርና ናብ ዝሓሸ ብርኪ ክንበፅሖ ንኽእል ዝብል ተደጋጋሚ ልዕልና ክንዛተየሉ ዝግባእ ነገር እዩ ዝበልክዎ ግን ህዝቢ ወሳኒ ኢልካ ምንቅስቃስ ultimately ህዝቢ ዘይወሰኖ ነፃነት ህዝቢ ዘይወሰኖ ሓድነት ህዝቢ ዘይወሰኖ ኮንፌደሬሽን ቶም ኦነርስ ከምቲ ዝበሃል ዝነበረ ኦነር ኢንዲቪጁዋል ካብቲ ሲን ምስ ለገሰ እቲ ኦነር ፓርቲ ካብቲ ሲን ምስ ለገሰ ፋሕፋሕ ዝበለሉ ኩነታት ይፍጠር ስለዚ ኣብ ኩሉ ካልኩሌሽንና ናይ ህዝቢ ወሳንነት ዝብል ቢውልት ኢን ዝኾነ ናይ ተሓስባን ኣካል ጌርና ምኻድና ይጠቅም እምበር ይጎድእን ዝብል ነገር ምውሳድ ፅቡቅ እዩ ዘይትንፅሮ ዝብል ቻሌንጅ ኣሎ ሃገር ክንኸውን ኢና ዝብል ብዙሕ ቻሌንጅ ይቐርብ እዩ ከምቲ ዝበልክዎ ሃገር ንኸውን ኢና ዝብል እውን ኣሎ ሃገር ክኸውን ዘይደሊ እውን ኣሎ ስለዚ ንኩሉ ዘሳተፈ ካይዳ ክንኸድ ኣለና ዝብል ቀሊሉ መልሲ ክኸውን ዲፕሎማቲካሊ እቲ ዋና ምክንያትና ኣሜሪካ ከይትሓድቀልና ወይ ኣሜሪካ ከይትኩረየልና ዝብል ክኸውን ይኽእል we have to make a case ጆኖሳይድ ዝተፈፀመሉ ኩነታት ሓደ ህዝቢ ምስቲ ዘጥፍኦ ምስቲ ከፅነቶ ዝሓሰበ ስለዘይ ተሳኽዐተ ዘይኮይኑ ከጥፍኦ ኩሉ ነገር ምስ ገበረ ህዝቢ ሃገር ክቅፅል ኢምፖሲብል እዩ ወይ ቨርቹዋሊ ኢምፖሲብል ኢልካ ክተቐምጦ ትኽእል ኢኻ so you have to make a case በዚ መንገዲ እዚ ሬሜዲያል ብዝኾነ መንገዲ ሃገር ክንኸውን ኣለና ዝብል ኣርጊመንት ክመፅእ ይኽእል እዩ ሕዝቢ ዘለናሉ ኩነታት ካብ ኣድቫንቴጁ ዲስኣድቫንቴጁ ዝገድድ እዩ ምንፃር ዝበሃል ሕዚ ሃገር ክንኸውን ኢና ኢልካ ጣልያን የልዕል ነይሩ ፍሳስ ገዶም ጣልያንን ጀርመንን ስፔንን ብብግ ኣብይ ዝድግፍሉ ምክንያት ገገሉ የስሕበካ እዩ ስፔን ናይ ባስክ ናይ ኢንዲፔንደንስ ሙቭመንት ስለ ዘሎ ባድ ኣፕል ተፈቂድና ትግራይ ወዲ ትግራይ ዓይነት ናይ ምንፃል ምንቅስቃስ ኢንካሬጅ ተጌርና ሕማቅ ኣብነት ይኾንና ኣለዉ ዝብል ብጣዕሚ ቻይልዲሽ ዝመስል ግን ድማ ምስ ናቶም ፖለቲካዊ ግምት እቲኻ ምናልባት ትርጉም ዶ ይህልዎ ይኽእል ትብሎ
ጣልያን كلها سدت بايدو حدا ستاتستكس نغركم كميت سدتኛታትን አውሮፓ زاتو لعل سسا كبابي كاب إيسترن أفريقيا يزخد مبزحتي إرتراوي قالوا ያው هذه تقراي نلو ሶማል ኢትዮጵያዊ ገለ ብዙ ይልዝ ግለጽ حني ኢትዮጵያ ፋፋቴላ አውሮፓ በስደተኛ ከተጠለቀለቀ ያዝል ስጋት ዘሎም ሰዓት ከይተረፈ ኢትዮጵያ ከይተፈረስ ኢትዮጵያ ከይተፈረስ ናይ ምግባር ስራሕ ናአቢ በመጽባርን በድጋፍን ክታረጋግጥ ይትፈልግ ኢሰንሻሊ ሀገር ናይ ምብታን ስራሕ ወዲዩ ሳልቬጅ ዝግበር ኤሌመንቱ ተልዩ ፎርስ ክንረለና ቶታሊ ሩል አውት ክንገብሮ ይንኽእል ክድሕን ዝኽእለሉ ዕድል ተልዩ ዕጾ ይንገብሮም ሰው ዲፕሎማቲክ ኢንጌጅመንትና ካብ ጅምሩ ኢትዮጵያ ትበሃል ሀገር ክትፈረሰለዋ ብዝብል ክጅምር ይኽእል ሃይ አድቫንቴጅ ክንረኽበሉ ሰው መሰል ዓርሰ ወሳነ ዝብል ዩኒቨርሳል ራይቱን ስለዝኾነ ከም ቋንቋውን ተኾነ አሜሪካው መሰል ዓርሰ ወሳነ ተልኻዮ ውድሮ ዊልሰን ተقصሉ እንግሊዛዊ ተልኻይ ማግና ካርታ ያቀጠው ታይግሮ ሀገር ክንጸሊና በዝብል ትጅምረሉ ምናልባት ኖርዌይ ተደግፈትና هم አይነት ናይ ምድጋፍ ቴንደንሲ በታሪኹን ዘለዋ ኖርዌይ ኣብዚ መድረኽ እዚ ብምንጻርና በዘይ ምንጻርና ዝተረፈ ነገር አሎ ኢለ ያምንን አልስና ንኹሉ ዘካተተ ኮን ከለሎ ናይ ኩሉ አልስ ድማ አልቲሜትሊ ብናይ ህዝብ ትግራይ ብሄራዊ ረብሓ ሙሉ በሙሉ ምርግጋጽ ክኽንበት ከለሎቲ ከመይ ክኽንበት ዝብል ኩልና ናይ ባዕልና እምነት ክህልወና ይኽእል እዩ ነፃ ትግራይ in the best interest of ዓለም ምዃና ክነርን ከለለና ነፃነት ንብል ሰባት ነፃ ትግራይ ማለት ኣብ ሆርን ኦፍ አፍሪካ ናይ ስቴቢሊቲ ናይ ሰላም ጭምበር ናይ ዕግርግርና ህውከትን ከም ዘይኾነት ክነርን ከለለና ነፃ ትግራይ ንብል ሰባት ነፃ ትግራይ مسام حراي بسلام كتنبر دلو زغونت تግራይ مخانا خنرن خللنا كم تستوالي صار حزبነት ንህዝብ ትግራይ ይገልጽል حراي ስለዚህ በሽቀጠ ዝማራስ حلو ምክንያት ክህሉ ይኽእል ንህዝብና ሆነ ይገልጽን ታሪኽና ሆነ ይገልጽን ከም ተዘራይ ዝሎ ዝነበረ ሰብአውነትና ሆነ ትግራዋይነትና ሆነ ሰብአዊነትና ሆነ ይፈቅድልና ብኡ ደረጃ ክንሐስብ ብኡ ደረጃ ክንፈልጥልና ስለዚህ ነፃ ትግራይ ነምሐራ ስጋት ዘይትኸውን ትግራይ ሆና ምርግጋጽ ሓላፍነት ክህልወና ክህልሎ ዓለም ነፃ ትግራይ ከም ስጋት ዘይኮነስ ከም ተወሳኺ አድቫንቴጅ ክርኢ ዝኽእለሉ ስራሕ ኣብ ዘይሰራዕናሉ ነፃነት ዝብል ቃል ነፅርና ስለ ዝመፃና ጥራሕ ገገለ የውሃት ከም ዝብልዎ ዓለም ሓንጎፋ ኢሉ ይቕበለና ጌርካ ምውሳድ ስቴት ዲፓርትመንት ከም ትፈልጥዎ አንቶኒ ብሊንከን ቅድሚ ዓመትን ወርሕን ኤትኒክ ክሊንሲንግ ተፈጽሙ ይልወስኑ ዲክሌር ገሩ አምዕራው ትግራይ ሂውማን ራይትስ ዎችን አምነስቲ ኢንተርናሽናል the same report መረዳታ አደግፈው ሙሰውጹ ልዕል ክልተ ሰሙን ኢምባርጎ ገሩ ይወጽ አናውንስ ከይግበር ምክንያቱም እዚያ ከገርና ከማ አፍጋኒስታን ኢትዮጵያ መፋሕፋሕ ክትብለሉ ትኽእል ዕድል ስለዝብጠር ትምጥንቀለና ኢሎም ህዝብና ከም ህዝቢ ንምጽና ዝተገበረ ባዕሎም ቅድመ ዓመትን 3 ወርሕን ተቀበልዎ ሪፖርት ከይወጽ ገይሮም እዮም ሰው በዚ ደረጃ ስለዝነጸርና ዓለም አጣቂዕ ዝቀበለና ጌርካ ሙሳድ ተወሰነና ኢቨቴ ምናልባት ከገሉ ግን ፕሌን ኢሬስፖንሲቢሊቲ ክኾን ዝኽእለሉ ዕድል ዕጹው ክገብሩ ይኽእል ዋና ነገር ግን ናይ ናጽነት ባህጊ ህዝብ ትግራይ አሎ ኩሉ ግን ብሄር ከጥፍዎ ከጽንትዎ ካብ ዝኽእሉ ሓይልታት ነፃ ኮይኑ ውሳነ ወስን መሰሉ ከረጋግጽ ክንጽዕረለና ቃልስናውን ብኡ ደረጃ አስተቃኒያ ቃልሲዩ ኣብዚያ ክንድጻቱን ክንጠራጠር ዘይግበና ፈቀዱ አይፈቀዱ ተቀበልዎ አይተቀበልዎ ትግራይ ፍልጽሙን ናይ ዶክተር ሙልጌታን ኩስኾለ ብፍልጠቱን መሰል ዓርሰ ወሳነውን ህልውናውን ከረጋግጽ እዩ ኣብዚ ምንም ክንጠራጠር ይብልናል ንጻቱን ክንጠራጠር ይብልናል ናይ ሕዘለናሉ ቁመና ዝምልከት ርእሰይ ስለዘይኾነ ንሰላም ዕድል ከወደብ ደሊና ፍሳስ ገዶምን ብርሃንን በደም ገሊጾም እዮም ሰላም ዕድል ንበለና ንሰላም ዕድል ንህወሉ ምክንያት ሰላም ታሕት ዝገርም ናይ ሰና ዲሌት ስለዘሎ ኢልና ይኾንና ዓይነት እምነት ይብልና ገድዶ ኩነታት ኣሎ ኢልና ንኣምን ኢና ዘሎ ኩነታት ሰላም ክመርጽ ከገድዶ ይኽእል እዮም ኢንተርናሽናል ፕሬሸር ሰላም ክመርጽ ከገድዶ ይኽእል እዮም ኢልና ንኣምን ኢና ሰላም ዕድል ማህብና at the very least ራማትዚ 1.5 ሚሊዮን
كنت نتعالى الكاكيتاكم بدا يونيلاترال سيزفاير ده جلس بال هو بدا يونيلاترال سيزفاير تبهال كنركب خيلنا عالم بريشر ስለዝገበረ بتوسن درجه كنا حزبنا كنعقل خيلنا شلون احنا كابتي ندوليو علامه وصاي نناوح غزي كله يخلل كابتي نحاسو ነገር وصاي ኮምፕሮማይዝ ነገር كله يخلل فتنا صلانا تخوينو بسلام انت زي خوينو بغلصمنان بفلطتنان هلونانا ملينا زي نرغاغصلو مخنيات كم زي له بزغاطام زي مغلاص يدليه سو عبي ነገር ريفرندم كونفيوجن ريفرندم مثل عرسو سنه زلو كونفيوجن بتوسنه نمردا موكيره كاينا نحسب زلنا ابو زح ساعات تكالات كلنا خللهم هذه ابو تግራይ جمرنا ነገር دلو بناي بوليس كم بحدش نطا يشلنا ناي فتح تكالات كم بحدش معناته مسجد زرخونا بزح زلحات عاتل لي منقصاتنا هزو زنصرط لهم بزحات غدايات له نزيهم كما غيرنا نفوتهم هزتنا يفتح محورنا ستاندرد خوينو كهنص خللو نحنا ناي حزب وسانه هاجرنت يكون كونفدريشن يكون بزي يقدس كلنا زغبو تكالات ناي ناس هاجر تكالات خوينو كهنص اللهم زي الامنه لنا سراويتنا حزب نفتنا مخدن ولا سراويت ultimately مسل عرس وسانه 100% ناي مرغاص عقم هلي وقصلت خوينو at the very least حنتي عرساز قالت هاجر كله زغل قمنا كله نمغوار زخل كنسرح نخللنا not just لذي انا ذا حصر غزي بتقصالو نتهونه اوز غمتتنا نسرح لنا انا ننقصاص لنا فتوانا تخرتنا مسل عرس وسانه نرغاغص مالت يبقى نتحاس مالت كم زي هون نحوس نقول سواتون عدلهم فتشيم كونفدريشن زول سواتون عدلهم فتشيم ultimately ግን بنات እምነት ክትበለ አንነት ከደልዩ ነው ህዝቡን ዓለም ብዝፈልጦ መንገዲ ውሳኖ ዘረጋግጸሉ ዓለም ዝቅበላ ሁሉም ደቃ ዝካለኩም ንልምዓታ ንዳግመ ህንጻታ ተወርኩትላ ሀገር ክህልወና ምግባሩን ዓብይ አስተዋጽኦ ክህልዎ ከሊ ስለዚህ ኣብ ፎልስ ቾይስስ አይነቶ ሀገር መንግስት ትግራይ መሰል ዓርሶ ሳነ ስለዝበለ ለአዲስ አበባ ክምለስ ደልዩ بزحلف قاليهم تبتغاتلو مس امريكان حد ديسكشن نيرني I will be hungry in public اليوم زعما ملاس تزاريس I will be hungry in public اليوم اري اشرك تغورو ملكاستم تبيلف هيدو عدي እንደገና አምባገነን ሆይን ከመርሕ ይዙል ስጋቲ انا ስጋት خليل አዲስ አበባ ሄድና ነረጋጋዕሉ ምክንያት የላን ናይ ህዝብ ትግራይ ኢንተረስት ከሕሉ ዝኽል ትራንዚሽናል አሬንጅመንት ተልዩ ትራንዚሽናል አሬንጅመንት ዝኾነ استواጽኦ ክንገብረሉ دل صوفن غورين خلين فانا نتقرتنا ግን ህሉናን ብሄረት ጋር ይዝብል ትኩረት ግበረሉ ዝግባ ነገሪ ሶ ultimately diaspora ና ታይ ክሰርሕ ክለሎ ኣብዚ ጉዳይ እዚ እና ንሓተተለና ይልዓል ነይሩ ትገብሩ ብዙሕ ነገር ተረስዕ ዝነበረ ቃልስና ተዳኺሞ ዝነበረሉ ሰዓት ጠፍዮም ይባህላው ዝነበረሉ ሰዓት ብዙሕ ስራሕ ሰሪሖም ይኹም ሕዙን ትሰርሐሎም በተደር ፍሳ ዘልዕላ ዝነበረ corridors of power مكوكو حنجمر امريكا وزح عينت بوليتيكس انا امريكا عب سيتي كونسل انفلونس كتغور تخوليهم يترفدوا او كونغرسنا او خالط وتاتات او كونستيتوينسيوم زلو شجر ناي مراي حزبتهم صومال او غغله كوابታት حزب اورمون تعم سفيح صراحه يشرحلهم سو بس درجه زي وداوتاتكم تناخيركم لعل كله ግን ትግራይ ሞኖፖሊ ናይ حق يكون ሞኖፖሊ ናይ ትክክለኝነት ከም ዘይብሉ ይአምንዩ እሶሙን ክትርዱ ተኸለለኩም ዘለና ከን ሸርክ ንገብረኩም እሶሙን ዝመስለኩም ክትነግሩና ኣብ ዘጥፋና ኣለኹ ትእርሙና ልዕሊ ኩሉ ግን ሓደ ዝገብረና ባህጊ ህዝቢ ትግራይ 100% ዝረጋገፀሉ ኩነታት ምፍጣር ስለዝኾነ ፍቲ ዝጀመርና ቃልስውን ኣብ ዝሓፀረ ግዜ ሙሉ ብሙሉ ኣሳኺዕና ትንብሎ ዘለና ነፃ ሃገር تس فيدريشن كنرجع زخلنا مسل عرس السنة تجبرون قبل الخناتات كنفتر كنقاطع لنا ناتهم درشة حبيبي مخان ترديهم لعلو كله جنب تحز جمرنا زلنا في الله تحز جمرنا ناي مخته من كسغاس نا قصالي ناي مخته مدرخ كاونري ناي داغم هنصت مخته نري الخناتات نمفتر زخل مخم بتسرح زي نملسلو دغامي زي دغيمنا زي نملسلو سرح كنسرح سلازغبنا السن مغوار زخل كله مدلوات بكل عينة منقد كتحجزون سلازقوكم استجمرنا ناي مخته من كسغاس عود بسخونه منقدي تتناققوا بزقات عمل صاعيته يدلي استوابن عدل يمسجن
يغني لنا دهنتنا بغلص منا يغني لي يغني لنا اوكي يغني لنا قصيلو توسن حطوتات نتم مغرب تخنقربينا ቅድሚ መቕራብና ግን በዝርዝር ሰሚዕኹም ኢኹም ጥምረ ቢልካ ክረአ ከሎ ግን ትናይ መጀመሪያ መቕረቢ ፕሮፌሰር ጌታቸው ብዛዕባ ነፃ ሃገረ ትግራይ بحفشة توم بطيحم زلو ناي جونوسايد كونتات زرأيو خمس نورون زيهم كا نزي مسرات غيركا الناس هاجر بمسرات عدلات كله خمس خيل موصاصينا خمس خونه مسرات زغبري اتي خلاي صحفنا يا دكتور ملغيتا زغرو قدم حزون سغاتنا غليصنا نيرناينا لومون سغاتنا هنغلص تشاخيلنا نغورو ነገር كل يولن كمص زخيل مسو مسنص هاجرنت كمص زخيل شخمتات استوعيلنا نرايو زبل صحفي نيرو ات قصالاي دما تساساي باعتو ጌታቸው ረዳ زقربلنا مسل عرس وساني خنبل كلنا تاي مالتنا مخانا ناي ريفرندم ጉዳይ ኣብ ትሕቲ ዝረአ مخانو تقول في ጉዳይ مسل عرس وساني تاي مالت مخانون مسوخات أساسيرو تي أقوام حزر له منجستي نمنتاي من الصار زلو روحان خمسة زخيل قداتنون قريس قلنا له مو أبزن تلعلوا زغروا قدات ككل تحتوهم قبل مو مخملس لنا تم مغربتي كرميها متحساسة بيه ناي SJT توكالاي يمانه نحلي تقاقو يمانه اللغرو يمانه باللغة يلن يمانه اوكي سو ككاب رو ألولا قصر مجمريا ያው በመጀመርታ ከም ትግራይ ሚዲያ ሃውስ ለዶክተር አብራር ነዛ መድረኽ ዚኣ በመተሕባር ከምዚ ዕውት ክኸውን ስለ ዝገበረ ብሽሞ ዘሎ ተሳታፊ ከመስግን ይፈቱ ፕሊስ ሓንሳብ ንዶክተር አብራር ንኹሎም ተሳተፍቲ እውን ፃውዒትና ኣኽቢርኩም ኣብዚ ሓሳብኩም ስለ ዘካፈልኩም ብጣዕሚ የመስግን እዚ ከምዚ ዓይነት ንህዝብና كنكح كفلت أمارات ستات نتاعم كردا زجبر مدرخ بتجري ميديا هاوس كاتساليو بعلن دات بنات راح يكونه كم يوم عينة مدرخات كن فتر مخانا بزجات أمك ألك أتفوتو حطوي حنتيا نقول لهم مالتيو نسون نتاعيو أتي قداي ممسرات هاجر كم صو زخيل فتناتات زغلصو سبات مالتيو اتخمصلنا زخيل صقمات طرح ام مغلاص استحصركم كم زلهم يسمعنا له تصقاتات مغلاص كالايكا مس ኢትዮጵያ مقصال كمصو زخيل شجر ام مغلاص ግን حصرታት يريلهمو نزي كميهم تريونا ابنت حنتي هذا محزن الله مالس سكير تاكتيك تتقومو خيتولو سقات سلازلني هذا محزن الله تفلطو تخونيهم قبر خريستوس يبال كاب تغات سكوتلاند ريفرندم كاكايدو خلوس كاب يوكي مالتيو نقصل دو نفلي يزبل هذا ود غوندرس من ليبلو نو يلوهم يبال سلازي انتاي كنبلعينا زبل عينت ناي بإثيوبيا أنجز قلت أوش تخبدنا أتيدي زلوا كم يكون تري وزي كلاي بدبلوماسي كم أنا زخ الفتنة الله عالم زيك قبلنا يخليو تواهل استقلت الله نعلم كنا من فتنا دي ناس كيف فتنا عالم بختولنا تخليها بزوليو يعني لي
Okay, thank you. Kauzi, ደቂ ኣንስትዮ ኣብዚኣ ዘለኺ ቅድሚ ዘለኺ ብጫ ተኸደንኪ ባንዴራ ትግራይ ነለይ ሽመይ ፅገ ሃይሉ ይበሃል ካብ ሲያትል የመፀ ካብ ደቂ ኣንስትዮ መንበሬ ኣነ ክገልፆ ዝኽእል ንዓይ ደስ ገአኒ ማለት እዩ ሓደ ናይ ኤርትራ ሽግር እዩ ንዓና ፀገም ኣምፂኡ ኢልና ዘሎ ምክንያቱም ኣብ ግዜ መለስ ይዝክር ሓደ ሓደ ቃላት ብዙሕ እኳ ናይ ፖለቲካ ክእለት የብለይን ግን መለስ ዓሰም ስለ ዝሃበ ንኤርትራ ኣምሓሮ ኣይደቀሱን ኩሉ ግዜ ዘዘውትርዎ ብለይትን ብቀትርን ዘረባ እዩ ስለዚ ኤርትራ ከዓ ተገልቢጣ ናብ ኣምሓራ ኮይና ምሳና ንኽትዋጋእ ምእታዋ ናፅነት ንዓኦም ምርካብ ولا حن ترجم ما يهابن سلزي نحنا كنواجو زلنا زنا إرترا أبيرترا زلوا بحصيرو منجستي ويكعت سرعات كود قالوا سرعات حسب قالوا خمتي معنا حسب تبجيس زلوا نسو مسجبات عبسو نسيق حسب زلوا حزب إرترا كقالوا زلوا مدرخ رخيب خلوا تجراوي قتلوا له الإساس تجراوي نتأخذ له إرترا يتقبل له دكيسو سلازي تقند حمام نا إثيوبيا نا تجري زي كونس نا إثيوبيا حمام أبير ترازل سرعاتيو سرعات زيك إلا اللو انتاي كجبر اللو بعالم درجاون كزرب اللو قال أي درجة خا تناتي حتى زلوا مالتيو تقنا أنتي ودبات أب تجري زلوا أب كند مستزمل كتن أكل زرواز جبرة أم ميدياتات حزب كفافل مورال سراويتنا نخودق زيد اللغالات يزاروا له إذا ونك عقوس اللوم مجمر قدمت كمتزلوا قصيلو دميو تأميو حكم الناس إنه زل حزبي بزعبا نتأنت بزعبا خالي عكون نزر يزلوا قصلو حكم اللوا نفاس الدنيا خركب كاستنفس حكم الناس خركب كابت أميت كنا قف كاوخ بزعبا أسألنا يتقرأ انتاي زخون انتاي نخون زبل حتى غرب اللون بري أبزر لنا شجر أبرس أقوم أبرس حساب أبرس قسل نوس خلو لنا مراسة راويتنا خا كنا ودقان قبر لنا يغني اللي طبو حانت دقيقة ملغت له حانت ملغت له ناي كرتا ناي بروجرام اوفرلاب سلدورنا ناي ساعات محصار ناي اس جي تي توكالي حتى انا ملغتني اتوقع حلفمو كوان نملسينا نافتا كيندي سيشن يمانا انا مدرخ بريس يمانا 1 minute يمانا سلام تعنا بالله قاني اللي يتنع نزهاكمنا عدل لما عنتقوا دكتور تكاي قرب توهيل نيرو سلازي أنا نزي مزم يترى له خنيرة قلنا ما بزعبا نصرح صراحتي حدا حسابات مكفل سلازخونه I hope بزح شجرني يزول قمتي باللينجن just for the record مو بقدامنات يتنع جيزهم موسيدكم كم كل جيزة تجاوبوا ناي دياسبورا تجارو فيستيفال تجراي كم زي بمثل دمو بزخنا ملكوعو سعركم سريحكم كون غيركم مو بز مسرد دما بتعم عبيتي زبهالو ناي حزبنا ناي حزب تجراي ناي عدنا ناي مخاطة قدات تجارو دياسبورا يخون أو عد زلو حزبنا حزب تجراي أبزياتهم عبيت زخونو ناي تجراي ناي كدميت أجندات ناي تجراي ناي كدميت عدلات زوسون قدات كن مايت إين مين كن بحال زمدرخزي كون خومس لزغوركمو بزغات أمزي بتعمي كمسجن يفوتو أمو SJT كلهم كم تفلتوا security and justice for تجراي نتبه للصواع بتقرني لما دحنا نتن فتحن تجارو نتبه له زصواع ناي دبلوماسي ناي advocacy صراحتات أم مسرح زنتف زنكح ودكم زخنا ناي وعلكم ناي تجارو دياسبورا ودبيو
مس أو كله بدايس برا زلهم تجاريخون بدايس برا زلوا تجارز فطروا محبرات دما تناويو تسمع ميعو تناويو أدلاي زبل كله مودات غيرو ناي حزبنا سجم حزب عالم كفولتو كريو كسمعو زي سميعون فليتون دما مرسخو لا مقبر ناي وعلو زي تحلل سعري ناقبره نتوم زحلفو كلتا عامبتا طرح زي كونستو خينات قدم جمارو نتحيزو ناي حزبنا ناي ممراص مسلات كرغاغص كالوت زي علول زغونه صلاي حزب تግራይ አብይ ኣብ ልዕሊ ህዝብና ዝገብሮም ዝነበሩ ምፍጣጣት ምፍራሓት ውና ምልክትና ዝተፈላለዩ ናይ ኣድቮኬሲ ናይ ዲፕሎማሲ ስራሕትና እናሰርሕና ፀኒሕና ኢና ምሰኻትም ኮይና ብፍላይ ድማ ትውግእ ምስ ተጀመረ ምስ ኩሉ ኣብ ዳያስፖራ ዘሎ ትግራዋይ ኮይና ተሓባቢርና ብጣዕሚ ብዙሕ ዘርፊ ዘሎ ናይ ዲፕሎማሲን ናይ ኣድቮኬሲን ስራሕታት ላሰርሕና ፀኒሕና ኢና ብጣዕሚ ብዙሕ ቁፅሪ ዘለዎም ደብዳቤታት ብጣዕሚ ኤክስፐርትስ ብዝበሃሉ ፕሮፌሽናልስ ብዝኾኑ ትግራይ ኣለውን ኢላ ትኸርዐሎም ደቃ ተኣኻኺቦም ዝሰርሕሉ መድረኽ ፈጢርና ናብ ኩሎም ዝምልከቶም ናይ ሓያላት መንግስታት ናይ መልቲላተራል ኦርጋናይዜሽንስ ብዓለም ለኸ ደረጃ ናብ ዩኤን ናብ ዩኤስ ኣሜሪካ ናብ ዩሮፒያን ዩኒየን ናብ ዝተፈላለዩ ሃገራት سقط فترة زبوها عبيت هاجرات نو أفريكا يونيون استفلا لنا أفريكا مرحتون بتدقاقامي هذا جزء ترى هذا كونس كل تسلسل 4 جزء بتدقاقامي أبو استفلا لي جودات دورة بيتات زحف ككمر لاين نوتو ما بتعم وصلت تزخونه إيفنتس خجات متلو رجناوي يكون علم لخاوي سلفتات نتحاورنا نجبر بيتشنات ناوزمل كتوم ناي መንግስት ወከልቲ ብፍላይ ናብ ኮንግረስ ናብ ክልቲኡ ናይ ሃውስ ሪፕሬዘንታቲቭስ ኤንድ ሴኔተርስ ኣብ ዝተፈላለዩ ዛዕባታት ፔቲሽን እናፈረምና እናተቃለስና ፀኒሕና ኢና ሶ እዚ ሕዚ እውን ተቃልሲ ኣይተዛዘመን ዘሎ ገና ብዙሕ ቃልሲ ዝተረፈና ዘሎ ከምቲ ዓንቶም ዝበሃል ዝነበረ ገና ህዝብና ኣብ ዕፅዋ እዩ ዘሎ ሰፊሕ ስራሕ ዝተረፈና ሶ ሕዚ እውን እንተኾነ ከም ቀደሙ ከምቲ ዝጀመርናዮ ምሳኻትም ተሓባቢርና ቀጻልታ እዩ ዝኾነ ናይ ዲፕሎማሲ ናይ ኣድቮኬሲ ናይ ሎቢ ስራሕታት ክንሰርሕ የድሊ ክሻዕ ሕዚ ብስራሕናዮም ስራሕትና ዝተምሃርናዮም ትምህርታት ኣለዉ ስለዝሳቶም ሰኒቕና ካልኦት ኣድለይቲ ዘበሉ ነገራት እውን ወሲኽና ምሳኻትም ተሓባቢርና ብቐጻልነት ንህዝብና ክንቃለስ በዚ ኣጋጣሚ እዚ ፃውዒት ክቐርብ ይደሊ ኣብዚ ናይ ዲፕሎማሲን ናይ ኣድቮኬሲን ስራሕቲ ድማ ክትሳተፉ ትደልዩ ምሁራት ተጋሩ ኩልኹም ኩሉ ዓይነት ትግራዋይ بزنبالهم دليتكمن نابس جتي تأتو نابس جتي نابكالوت ناي دبلوماسن أدفوكاسن ناي دايسبورا ودابت أتلو إس جتي تراح يكونن ومنا لو خالوت لو لو خاويهم تفولتوا وانترخوا وناتهم أفتقال سخط سنبور بزاقات الموسيقى سوعد لي يغني لي. Thank you man SJT. Back to our session. إدزوز الله أبزي الله إدزوز عنتو خلت سوت يوم يوم أبزا ما أخل ماسك زلكا هو حدا قلت قبل مو هنا عصوينا حطوا طرح حطوا تهليو حط ربي لكم حنت دقيقة ايش ده دحيو عاطيمو يلن يقول انكحت يغني لي مستوى نعدل بفلما نزي برنامج زدالو كلهم مسجانا يقرب كوا حليفوني قدامنا دكتور أبرار سلام كليد البرهانة والداي كاب فرسوات اوكي بسترفه دكتور جيتاتشو زغربو صحف بتعمي عميق كابي نابي تقعز لنا نقص على خمي إزبل نجر كلنا خنريئن كن دقمون زلنا خنريئ زلنا زقبائي مثلني كاوقلت إلى دكتور ملقيت هذا قربوه عين شكل تبل نجر بعمي تخاص حيت نجر يامو عين شكل كلنا ساعة الرسوم زحطنا زطفونا عندنا نسبة زلنا مع الدي ويستعيو مخنياتهم
قفعي يوسخل يجنا يترفي لهم نيرهم كسع زود علينا مخن صب مزي أمنا الباش كم كم زعر وقت كل سواس بقنيرو قال بقولت أمنا تبل نجاروني قربنا عيسى مقري وما تبقولت أمنا كو كابتس ناي ميليتري استراتيجيست كابتي زلنا علامة ناي ما ننتعش متبقسة تبلا إن برسول لنا يجوب السلعي بقولت أمي سلز ولا يكون نمو زي أول قرب من تعرى كتجور لا صبقيو قال بزعبة انستيشنس بجت تبهلا نجار يترفضوا ناس هاجر كويناس حزو كاس زخلنا ميليتري يخون ناي انستيشنز تهزبي تشكي مولنا خد سلازخون سيزس قعنا يخون مخنياتهم تجراي نا فدرال منجست تقرب زنبرت بملؤ بجت كامنا كالت كللات زعبي انيرو سلز زلنا زاز ما تبرانا هو حراي زلنا سب حيلي زلنا سب حيلن زلنا تفطرن كشفنا لنا سلازخون زسكف يخوننيو كاو حليف دما ناي حسي يوحنسن ناي كالعي ويانن كلتجيغاتاتي لم نرم دنجيغاتي اتنا يجلص ودن انتخي علم ساتن كتبر هون يغني لي اوكي ابزي قدمي زلاهي قال نسيتي اوكي حتصرف بيكم أنا كزارب جاي هو مالت كله زتزاربوا نجارات مولوت يردنا كهرباء أشي كله زتزاربوا نجارات مولو يردنا يو مالت الروح طميتهم كم زاربوا زلوا يردنا يو حنتجن زيت ردنا يا نجار تايو نعملت توم سلاتنا بدهرات بدون كورنانا دخلنا كتقعنا يدلويو نعمنا زخبا مالتيو هذا كاسينا نرايو يبهالله نعمنا نساتهم ولا نعنا خيوم نهاليو كل سرعتهم يسرح له ولا وشتو حرور يخون ودي أيو تهاجر نعمنا أنا بو أهبلن نعمنا إثيوبيا ودي آيا مويتايا جن نحنا نسعز لنا عبزوانا كدور كنايو بزخونة ندخلنا نهالنا جن تايو أتوم تمهارو أي مهارون زلوا زيرنا يدينا ساتم ناتمهارو يوم ناتنا قعدس كن أب دنكورنا أتيهم اللو أم هاي من أتيهم اللو تحارس تاي نكاي حارس ويك زدان فع تاي سمو كيوز انتاي قبرلو مالت نكدحر صبو زخنا مهرت كنا مهرت كل نقدر تعطينا يزلو سلازي زيس يحسب اللودو بتشا نحن نزارب زلنا تايو بدأ خمس كلنا يوم ويك أنا تاتم نتصبنا لنا ساتم زدالي ونجاراتس مالت بقول بيت ماتيهم زي كقالوا ونجاراتس مسكبابونا كبيبهم جن عبد خنة دحرة دنكرنا نأتونا مهانوس يردنا دلو أمو زوم نجارات اليوم يحسب اللودلو مالت عالمس ناي حيالاتيا هزون تخونت نحيالاتيا الزخول لاي أبي أحمد مزيو زخول لاي نجارات فاتسيمون هالله أو عالم زهلة تايسمو مالت جينوسايد يو قتلت يو كل نجار فاتسيمون هالله إنه إنكبا خولو دقيقة خلال الله أوكي أتقال لي أش أنا زخول لاي نجابرة سوق زوالو نحنا تبدينا نهالنا ندحر فتحاولنا زين نركب كوين ناس نحنا وين بحايلنا وتيناس لمن تاينا زين الدرادر مسوم حايلنا كنتكلم كلنا يا الله بعد سعادة أو أوكي يسمع الله خدم يعني اللي دكتور ربرار انكو عدما نمبل 4 شمنتن مسرتا ما تساب صحنا نقول لهنا اب تግራይ ዘሎ عدنا ውን ኣብዚ ንዘሎ ህዝብና ውን ስለዚ ናተይ መተሓሳሰቢ ኣይ ቅርታ ክዛረበ ይደልን ምሸት ኢቨንት እንህና እሞ በይዛኹም ሕጽሩልና ሕዋትና ውን ኣብዚ ኣውዕሎም ዘመ ኣምባሳደራት እኽለይ ጣዕሙን ሰዓት ክንደ ኮይኑ 4 ተደሪና ንኽንመጽእ ዶክተር ኣብራር ፕሊስ ሕጽረልና ክብለካ ይደሊ ያቕኒየለይ ኩላኹም ሰላማት ሰላም ግልችየ ሓንተ ብዚኣ ቅድሚት ናይ መወዳእታ اوكي اسمع يغني لي اسمع له هو يغني لي ጌታቸው ረዳ ከምኡን ፕሮፌሰር ጌታቸው አሰፋ ብጣዕሚ ጽቡቕ መግለጺ ሂብኩምና ኣለኹም ጌታቸው አሰፋ ግዜኻ ወሲድካ ካብ ትግራይ ኮይንካ
دكاسي إنك نزي من بالك بتاع مسكانا نغرب زخون خوينو أنا انتهي لني حتى أبزناي كل تنجر له هذي تن ودبات أب إثيوبيا أب تجري زلوا ودبات كلن علامة إن كلير جرنا له ننت أن تيني لنزلوا حوحاتكم حوحات جن علامو عينت سرن زلوا إزاي تهز بتجري ذا تراتور زلوا أباكم مخنياتهم نسن قريبكم دحزة سريحكم بتي زخي زلوا أكايدا أم ترت أراتنا لنا نحوحات مخنياتهم بخيدي حزب تجري ناودغه حمشت مئتي الشح زخون حزبي درونة سيتناي حزي خندي كم زخو بصح عين فلتن سلازي علاماهم كلير كتقوروا لكم علاماهم كتنصروا لكم مزا إثيوبيا تبال هاجر ك بسروخ تحاسبوا لكم نسخهم تحاسبكم دحر حزي تهاجرتي يلان مغنياتهم زيتو لول مقدي عدل ايترخونيكم أديس أبا خيركم سلطان كتعزو ويكعشر كتقبروا باور داسيت أوروموز بحال حيل الله عدو زنت سرة أوكي سلازي علامهم كلير جورول زين كن ملسنا توصلنا حتى تحيتنا لوا تن زبزحنا دكتور ملقيتين حصر بيلو برسلنا يو أتوقيتها شون الله نعود تملكات كملسيو تحنت كنت أنا مود أتزولكها نمدالوتي يا تملكت بابزحة أوزي ديسكسينا نقبر زلنا كل حساباتنا نمت زلنا كاليو انت وسخ لنا كونفدريشن ونيرنا قاطع مخينو عبي مهر بزي كبصح الناس لزي كالي سلازي ديسكشن يزي نزراربينا زلنا مو كم حدا اكل كم حدا اتوقيتاچون كم حدا صحف اقرا وخيني قريو زلو سلازي تي تاشم التنحتات فلينا هرين دليناينا وايد اصلش حراي متحساس زبزلخو نمنታይ መስለኩም ሕጂ ንስሙላ መጽኹም ኣኪብኩና ጌታቸው ረዳ ዝመስሎ ተዛሪቡ እዩ ንሕና ከዓ ዝመስለና ክንዛረብና እንታይ ርእይቶ ከም ዘለና እምበር እንዳመፀ መዓልቲ ኮ መግለጽ ይበና ኣሎ እንታይ ሓድሽ ነገር ኣምጪ ዲ ብዛዕባ ሪፈረንደም ናይ ትግራይ ሲ ምንም ሰልፍ ዲተርሚኔሽን ገለጽ አይደለም ህዝብ ትግራይ ስለዚ ሰብ ክንከማያ ተወሰነ ግዜ ወሲኩም كسمعوا وقت كلا لكم جيتاتشو كأوزي أخسمع لك እንዳወጻኻ ሕጂ በአስኻ ምስ ህዝብ ትግራይ ኮይኑ ዘሎ ዋ ስለዚ ከምዚ ዓይነት ክስታይ ክንተኣራረብ ስለዘለና ሓሳብ ገልጽ ስለዚ ርእይቶ ሃብ ተወሰነ ሰብ ርእይቶ ክትብ ኣለካ እዚ መተሓሳሰብ يغنيل هلو يغنيل لي حصير ثلاثه ጥያቄ خملس مجمريا ناي አሉላ እዩ سكير تاكتيك هيمس ያው ከም ተጋሩ መጠን መቼም ኩሉ ጊዜ ያው ሓደና ሓደ ጎል ይዘለና እና ንኹላትና ተጠቅም ነገር በተፈላለየ መንገድ ንሓስቦ ዘለና ማለት እዩ እና ስኬር ታክቲክ አይኮነን ብነዊሕ ጊዜ ሪናዮ መጨረሻ ዋጸና ደው አየዋጸናን በዝመንገድ ንኺድ ይተዋና ነገሩ እና በሁለትዩ ኸይድና አይንጠፈን كنبرينا خم حزب متن ግን አየና እዩ ዝበለጸ ናና ዓላማ ናና ጥቅም ዘካይድ ብዝብሊት ጥያቄ ዝኔ እንበር ሕጂ ተጠው ዝበልናሉ ግዜ እዩ ታብ ሐመድ ተላዓልናሉ ግዜ እዩ እና ሆፕፉሊ እቲ ዘጋጠመና ነገር ይጋጥመና ይኸውን ግን ብምንታይና ክንቅጽል ንኽእል ዝብል እዩ ሓደ ሰብ well survive ንገብረሉ ተማቻችና ከነበር ንኸሊና ጥራይ ዝብል ኣሎ ሓደና ድማ survive ምግባር ጥራይ እንታይ ኮነስ ከመይ ጌርና ከተሃብ
ካብቲ ቁፅርና ንላዕሊ ክንገብር ንኽእል ዝብል ረኣያ ኣሎ ተሓንትዎ ዘልዓልኩልኩም ናይ ይሁዳውያን በዚ ዝመፀ እዩ ካብ ቁፅርኻ ንላዕሊ ካብ ዓቕምኻ ንላዕሊ ኣቺቭ ምግባር እውን ኣሎ እና ኣነ ሓደ ቀዳዳ ስለ ዝረኣየኒ እዩ ኣብ ኢትዮጵያ መብዛሕትና ብድፍን ንሪኦ ዘለና ብፍላይ ብዓዲ ኣምሓራ ኣብ ፀበባ ኣብ ከበባ ኣብ ሽግር እዮም ዝኒሄው ብኡ ብዙሕ ቀዳዳ ይርኢ እና ኣብ ኢድና ዘሎ ይመስለኒ እወ እቲ ንኢንዲፔንደንስ ድማ ኣብኡ እንትበፂሕና ብዙሕ ነገራት ዝግበር ኣሎ እቲ ዘሎ ሚኒማይዝ ንክንገብሮ እቲ ዘሎ ክሳራ ንክንቅንሶ ኣብኡ ክንዋደቕ ኢና ምንም ክንጠራጠር የብልናን በዚ ኣነ ብግለይ ታብ 40 ዓመት ንላዕሊ ብዛዕባ ትግራይ ሓሲበ ተቆርቆረ ኢብን ብኤርትራ ጦርነት እውን እስካብ ሰንዓፈ ከይደ ዝሕገዝ ነገራት ስለ ዝነበረ እና በዚ ክንጠራጠር የብልናን ኤርትራ ብዝምልከት ሓፍትና ተዛረበቶ ብጣዕሚ ኢምፖርታንት እዩ ብኤርትራ በኩል ብዙሕ ዘይሰራሕናዮ ነገራት ኣሎ ኣማራጭ ክንዘጋጅዎ ዝግበአና ዘይገበርናዮ ኣሎ ኢንተረስትና እውን ሓዋዊስና ነቕርቦ ነገር ኣሎ ብዙሕ ግዜ ዘሕመመና ስለ ዝኾነ ማለት እዩ ከምታ ዝበለቶ እውን ተፀሪፍና ኣሎ እውን ቂም ኣትሪፍና ኣሎ ኣድላይ ዘይኮነ ማለት እዩ ስለዚ ሕጂ መንገድና ክንፅረ ኣለና ብላዕሊ ብታሕቲ ዘለና ኦፕሽን ክሊር ክንገብሮ ኣለና ሓንቲ መስመር ሒዝና ክንከይደ ይግበአና ምክንያቱም እቲ ሓንቲ መስመር ተዘይኮይና ተኻሊእ እውን ስለተኸፈተልና ማለት እዩ ናይ ኤርትራ ኦፕሽን ዓብዪ ኦፕሽን እዩ ቀደም ክንዘጋጀወሉ ይግበአና ነይሩ ኣይገበርናን ሕጂ ግን ክንሪኦ ዘለና ይመስለኒ ኢንትረስትና ንረኣይ ሳልሳይ ንምንታይ ኢኻ ኣይትቸኩል ትብለና እስካብ ንመውት ድዩ ኢሉ ብርግፅ ክሳብ ንመውት ስቆ ኣይንብልን ዲፌንድ ክንገብር ኢና ንርእስና እቲ ጥያቄ ዝኒሄ ግን ቶሎ ንኣውጅ ኣይንኣውጅ ዋላ ፅባሕ ክንእውጅ ንኽእል ግን ፍልጠት ብዓለም ዘይፍለጥ ነገር ይኸውን ከም ናይ ሶማልያ ነገር ስለዚ እታ ሽግርስ ኣይቀነሰትን ብስምምዕነት ዝግበር ተሃልዩ ንሱ እውን ሓሲብና ክንገብሮ ይግበአና እና ኣይትጠራጠሩ ንነዊሕ ግዜ እዚ ጉዳይ እዚ ዝረኣናዮ ሰባት እውን እኒአና እና ዳስ ዋይ ዲስካስ ንግበር ንመሃኸር ኢለ ዘበልኩ የቕኒየለይ ሕራይ ጌታቸው ኣብታ ተላዒለን ዘለዋ ሕቶታት ዝብለን ነገር ተሃሊና ኣይስምዓን ሄሎ እዚ ይስማዕ ኣሎ ኦኬ አይ ዶንት ኖ መጨረሻ ተዛረበ በደንብ የሰማሁን ምንም ክስማዕ ይኽእልን ናቱ አድረስ ከብር ዝኸለሉ ቁሩብ ዲስከሽን ተንዋሕና እሞ መልሲ ቻሌንጅ ተገበርና ዝብል ነገር ነይሩ ምፀበቐ ስለዚ ሰማዕኹ ግን አክቹዋል ኮመንት ብዙሕ አድረስ ከብር ተንሕቶታት ግን ኣተ ኣሉላ ዘልዕለን ፀጋታትን ፈተናታትን ምርኣይ ናይ ዝኾነ ይኹን ቾይስ ባህርያዊ ፀጋታትን ፈተናታትን ክትርኢ ኣለካ ኣብ ሃገርነት እንታይ ፈተና ክህሉ ይኽእል እንታይ ፀጋ ኣሎ ክትርኢ ኣለካ ኣነ ምሳኻ ዝሰማማዕ ሃገር ከይንኸውን ብስግኣት ጥራሕ እናተንተና ክንኸልፎ ኣለና ዝብል እምነት የብለይ ኢንፋክት ከም መንግስቲ እውን ኢንፋክት ፀጋታትን ኣውትወ ይገብሩ ካብ ሕማቃትና ዝብል ካብቶም ስጋታትና ዝብል ኢና ንርዳእ ዋና ነገር ብዙሕ ግዜ ሓደ ህዝቢ ዝብላዕ ስለ ዘሎ ወይ ፍረምረ ስለ ዝለቅም ከም ሃፍታም ዝቆፀረሉ ካሊእ ህዝቢ ድማ ከምኡ ዓይነት ነገር የብሉን ተባሂሉ ስለ ዝግመት ከም ድኻ ዝቆፀረሉ
ከምቲ ቅድሚ ሕዚ መለስ ዝብሎ ዝነበረ ናይ ሂበይ ፖለቲካ ክንወፅእ ንኽእል ኣለና ትግራይ ከምቲ መጀመርያ ከብርሆ ዝፈተንኹ ሃገር ንምዃን ካብ ማንም ላዕሊ ዝሕሸ ካንዲዴት ክኾን ዝኽእል ህዝቢ ተልዩ ትግራይ ሙሉእ ኣፍሪካ ክንወስድ ንኽእል ኢና መብዛሕትአን ኣዴታት ሃገር እውን ክኾና ዘይግበአን ማለት በዚ ደረጃ እዚ ታሪክ ኩሉ ነገር ግምተት ኢኻ እዚ ማለት ግን ማለት we have to weigh our options ካልኦት ተሓስባ ዘለዎም ሰባት እውን ተሓሳብ ኣቕሪቦም ኣይ ናይ ስዕሪ ዝብል ነገር ብግልፂ ዝኾነ ናይ ህዝቢ ውሳነ ክውሰነ ኣለዎ ዝብል ምርኣይ ፅቡቅ እዩ ሬፈረንደም ማለት እዩ ሬፈረንደም ሓደ ፕሮሲጀር እዩ ናይ ህዝቢ ውሳነ ነረጋግፀሉ ብዛዕባ ተቃወምቲ ተዓለ ነገር ኣሎ ወል ኣብ ተቃወምቲ ሓደ ነገር ጥራሕ ክብል ደሊ ሓደ ነገር ተቃወምቲ ናይ ኣካል መኸተም እዮም ኢልና ንኣምን ብተወሰነ ደረጃ ምንፅርፃራት ኣሎ ሓደ ዘቕርቦም ዲማንድ ዘለዉ ኤንጌጅ ንገብር ኢና ናትና እውን ምኽሪ ብዝተኻለ መጠን ናይ ህዝብና ትኩረት ኣብ መኸተ ኣብ ዝኾነሉ ህዝብና ኣብ ዘይከፋፍል ኣጀንዳታት ትኩረት ንግበር ማለት ግን ህወሓት ዘቕርቦ ሓሳብ ኩሉ ትክክል ኢሎም ክንእዱ ክዋጥኡልና ኤክስፔክት እውን ይንገብርን ትክክል እውን ይመስለን ሓድነትና ነረጋግፅ ማለት ተመሳሳሊ ሓሳብ ንሓዝ ማለት ከም ዘይኾነ ተደጋጋሚ ንስኹም ትልዕሉ ነርኩም በዚ ደረጃ እዚ ክንርድኦ ኣለና በቲ ዝረአ ዘሎ ከምተን ሓፍተይቲ ዘልዕለቶ በቲ ዝረአ ዘሎ ናይ ህዝቢ ኣጀንዳ ናብ ዘይኮነ ቦታ ዝወስድ ነገራት ምህላው ግን ትክክል ከም ዘይኮነ ንኣምን እያ ኢንፋክት ኣብ ሓደ ጉዳያት ሙሉእ ናይ ፀላእ ኣጀንዳ ሒዝኻ ናይ ምንቅስቃስ ምልክታት እውን ንርኢና እዚ ከመይ ጌርና ኣና ንኣልዮ ዝብል ቀፃል ኤንጌጅመንት ከለና እዩ ምስኦም ትግራይ ናይ ሓደ ፓርቲ ጥራሕ ክትኸውን ኣይትኽእልን እታ መፃእት ትግራይ እውን ዳይቨርሲቲ ኦፍ ኣይዲያስ ኣኮሞዴት ትገብር ትኾን ትኽእል ኣለዋ ዋላ ኢንክሉዲንግ ድሓር ዝግለፅ ነበረ ንእሽተይ ብሕርቃን መንገዲ ዝግለፅ ነበረ ሓሳባት እውን ኢንተርቴን ክንገብር ዘኽእለና ኩነታት ክህሉ ክእል ኣሎ ናይ ተቃወምቲ ምህላው ንህዝቢ ትግራይ ፀጋ እምበር ከም ፈተና ውሰድ የብሉን ግን ስራሖም ዝሰርሕሉ ኣገባብ ፀጋ ክኾን ዝግብኦ ዝነበረ ናብ ፈተና ዝቕይር ከይኸውን ክንጥቀ ኣለና ቦግና ከምት ክንገብር ኣለና ዝብል እምነት ኣለና ሓደ እዩ ናብ ፅንፍ ዝኸደሉ ኩነታት ምናልባት እናተነጋገርና ይህን እናተባሃልና ክዕረ ንምግባር ክንንቀሳቀስ ኢና ኣብ ገገሊኡ ናይ ፀላእ ኣጀንዳ ሒዞም ዝንቀሳቀሱ ግን ሰራዊት ዝብልትን ኣካይዳ እዚ ሓደገኛ ምዃኑ ስለንፈልጥ ኣብ ውሽጢ ሰራዊት ናይ ምብታን ስራሕቲ ዝሰርሑ ኣለዉ እዚኦም ብናይ ፖለቲክ ናይ ውዳበ ነፃነት ገለገለ ብዝብል ክግለፀ ይኽእል ኣብዚ ሕዚ ሰዓት ህልውናና ተመስረተ ሰራዊትና ኣብ ዝገበሮ ምንቅስቃስ እዩ ስለዚ ነዚ ሰራዊት ኣልሚስኻ ኣደዳ ፀላእትና ንምግባር ዝግበር ምንቅስቃስ ካብ ሕወሓት ይምፃእ ካብ ሳልሳይ ወያነ ይምፃእ ኣትርና ንቃወሞ ብዘይ ምሕረት ንቃወሞ ነገር እዩ እዚ ደረጃ ዝምርዳእ ፅቡቅ እዩ ዝብል እምነት ኣለኒ ሓቲታ ሓፍተይ ዘልዕለቶ ከድሕሩና ዝብል እታ መፍትሒት ህዝብና ክሓርስ ህዝብና ናብ ልምዓቱ ክምለስ ደቅና ክመሃሩ ተኮይኖም ተወሰነ ደረጃ ትምህርቲ ጀሚርና ኣለና ግን ካብ ሻምናይ ክፍሊ ላዕሊ ክቅፅሉ ይኽእሉ እቶም ደቅና ሶቲ ዘለና መማረፂ ኣብዚ ሓፀረ ግዜ ሙሉእ ብሙሉእ ህልውናና ንምርጋፅ ዝኽእለና ከም ተተኻኢሉ ብሰላም ተዘይኮይኑ ከምቲ ብተደጋጋሚ ንብሎ ዘለና ብቅልፅምና ህልውና ትግራይ ነረጋግፀሉ ፀላእትና ተስተገዲዶም ብካሊእ መንገዲ ህዝብና ናብ ንቡር መነባብሮ ናብ ልሙድ መነባብሮ ክምለስ ዘኽእሎ ኩነታት ክንፈጠር ኣለና ዝብል ነገር ክውሰድ ክእል ኣሎ ሓደ ዘልዕልካዮ ውድባት ነፅረን ኣለዋ ገገሊአን ውድባት ናይ ምንፃል ኣጀንዳ ኣይነበረን ውናት ጥራሕ ይኸሙ ነይርዎ ድንገት ኩነታት ምስ ተፈጠረ ጉባኤ እውን ከይገበራ ነፀሊና ዝብል መልእኽቲ ይሕልፋ ከም ዘለዎ ኣፈልጥ እየ ገገሊአን ዕጥቂ ቃልሲ የድልን ዝብል ፖዚሽን ኣለዎን ሕወሓት ከም ፓርቲ ክምረፀሉ ዝግባእ ኣጀንዳ ሴት ክገብር ስለ ዝግብኦ ፕሮግራሙ ክፍትሽ ክእል ኣለዎ ከም ፓርቲ ሕዚ ከም ፓርቲ ዝውስኖ ውሳነ እንተስ ሃገራውነት ክመርፅ እንተስ ፌደሬሽን ክመርፅ እንተስ ኮንፌደሬሽን ክመርፅ ኣብ ናይ ሕወሓት ቀፃሊ ኣብ ትግራይ ክህልዎ ዝኽእል ታራ እዩ ክውሰን ዝኽእል ከም ፓርቲ ከም ውድብ ከፍልጥ ክእል ኣሎ ዘፍልጠሉ ኣገባብ ግን ኣሎ ሲሉ ብሃበ ተረኽበ ጌታቸው ወፂኡ ናይ ሃገርነት ድሌት ኣለኒ ስለዚ ሃገር እንደሊ ኢና ክብል ይኽእልኒ ኣይ ዶንት ኖ ከመይ ተረዳእካ ይተረድአኒ ነፃነት ዝደሊ ህዝቢ ኣሎ ነፃነት ዝደሊ ዝጋደል ኣሎ ፌደሬሽን ዝደሊ ኣሎ ኮንፌደሬሽን ዝደሊ ኣሎ ኩሉ ዓይነት ሰብ ኣሎ ኩሉ ዓይነት ኣተሓሳስባ ክተኣናግድ ዘይኽእል
ፓርላመንት ክፍጠር ስለዚህ ሁሉ ንኩሉ ከተናገደ ሰል ሪፈረንደም بالريفرندم زقلت مولو مثل عرسو سانة كنا رجاجس لنا إلا أنا هم نقص سرح له سراويته لا كل سراويته لا كل تحاسبات حد سراويته أين يكسر نادينا وعلى ابن دلني هو صح حز تزوسيلهم نشواك تود حسيم هلهم زبال عمري داكشن يستكيم ومعين نقر دليتون تزلو سلز لنا ترى حسخون سلزي هنا لعلو خلو دوز بلنا بزاق الدايزيا دوز بلنا خلي يكون حزب تجراين سراويت تجراين لعلو كل من سي تجراي خم عينة نجارات كتصور زي خل مخانو زي قطعم زي كتردو لي يدلي عاوز خد كله من در مسراويت مدرخات الساتف مسراويت قطعته ابناي أديس أبا أنا مخد دليت زلوا سب سكعزوج زهيرهم بقول لهم أديس أبا أنا مخد دليت زلوا زل already زحزهم position لهم position تزايد قروت بوي بوجنا أديس أبا أنا مخد دليت يقولن تدقاقا مقلسنا هنا كون لعلينا محلنا نتحلنا كوناي تخرت أنفتنا نروح أقول مهنات كل يوم بناتنا أمنت حزون single handedly أبزا نايمة تسرحنا تخرت غيرنا كلنا تقرأي نرجع بتسألوا كله aspiration تجوارا ونجورا نسرح نكسرنا تقرأي تسعد نيلي يعني لا أتوقعتشوا وزح ساعات أو نتصبح صريحو ليتي زلوا وزح زي سلسلة نحن يو كابزين لعلي مسمح فيري هونن إذا قد رايقن كتصالايو كم تعنتو قالوا لا زتقصو كاب حزب زلوا اندحر كم زيهم عينت زتتات بصفيحو بتيمج بخالوت تأشمتاتن كنقرر عدل تبني لها دكتور أروى نحن حدك زي خود بصفيحو كنقصلينا ممارستات بمولهم عنتو تبهله سلف ديترمينيشن ويكا مثل عصو سنه for the people you ناي political party ناي خالي ايكونا مثل عصو سنه نهزبيو ስለዚህ ህዝብ ድማ አፍልጠት መሰረት ገይሩ ክውስን ተወሰነ አስተዋጽኦ ንምግባር ኢና ገይርና ያዘለና ኩሎም ሕቶታት አውዚ ክምለሱ ናይ ግድነ ይኮነን ናይ መንግስት ተወከልቲ እውን ትዕግስቲ ገይርኩም አውዚ ስለዝወዓልኩም ብጣዕሚ እናመስገና ናይ ሎማዓንቲ ምድላውና ወዲና ኣለና ይቕኒየለ